ٹریفک ویل ءَ یکے کہول ءِ چار مردم بیران، دو مردم ٹپی۔ بیران بوتگیں مردمانی تہا یک مرد، دو زالبول، یک جنکوے ہوار۔ ٹپی شیخ فہد اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پیسریگیں چیف جج گلگت بلتستان رانا شمیم ءَ توہین عدالت کتگ ءُ اسلام آباد ہائی کورٹ ءِ شرف ءَ اثرمند کنگ ءِ کوشست کتگ کہ دانکہ آمدگس آزاد نہ بیت، جمہوریت ءِ تحفظ بوت نہ۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اے گوشگ نہ لوٹاں کہ ناشرکاراں کجا جل اتکگاں ءُ آہاں کجا ورگ وارتگ۔ ہون دئیگ ءُ ہال سر کنگ دو جتائیں چیز باں۔ زی لاہور ءَ یک ویلے پیش اتکگ، 18 تاریخ اسلام آباد ءَ سپاہی شہید بوتگاں ءُ ناشرکار جنگ بوتگاں۔ مزن وزیر ءِ احتساب ءِ ہاسیں کمکار شہزاد اکبر ءَ دعوی کتگ کہ نواز شریف آمدگسانی ہلاف ءَ پندلانی بنجاہی کردارے۔ رانا شمیم ءِ حلف نامہ ءِ پشت ءَ ہم ہمائی۔ رانا شمیم ءَ شریف کہول ءِ گوشگ ءِ سرا حلف نامہ جم کنائینتگ۔ بلوچستان ءَ کورونا ءِ کیسانی گیشی ءِ رجحان برجاہ ایں۔ گوستگیں 24 کلاکانی تہا بلوچستان ءَ کورونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 6.43 درسد رپورٹ بوتگ۔ اے نیام ءَ صوبہ ءَ کورونا ءِ 31 کیس رپورٹ، 24 کیس کوئٹہ ءُ ہفت کیس تربت ءَ چہ رپورٹ بوتگ۔ کورونا وائرس ءِ شنگ بوگ ءِ ترس ءِ سبب ءَ بلوچستان ءِ تہی کارانی محکمہ ءِ ایڈوائزری شنگ۔ ایڈوائزری ءِ رد ءَ پبلک ٹرانسپورٹ 70 درسد گیش مردم سفر کت نہ کناں۔ جم کتگیں جمخانہ، سینما، پارک ءُ مزارانی سرا ایوک ءَ ویکسینیٹڈ مردماں آہگ ءِ اجازت بیت۔ مزن وزیر عمران خان ءَ 5.37 درسد جی ڈی پی گروتھ ءِ سرا مراد بات داتگ ءُ گوشتگ کہ ایشی ءَ چہ فی کس آمدنی ءَ گیشی بوتگ۔ مئے سرکار ءِ اقتصادی اصلاحات ءِ سوبمندی ءَ میان استمانی حساب ءَ منگ بوتگ۔ دی اکانومسٹ ءَ ہم پی ٹی I سرکار ءِ نیمگ ءَ چہ ملازمت ءُ انسانی جان ءِ رکینگ ءِ کوشست منتگ۔ ملک ءَ کورونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی۔ کراچی ءَ کورونا ءِ مثبت کیسانی شرح 46.58 درسد ءَ داں سر بوتگ۔ اسلام آباد ءَ 18.91، حیدرآباد ءَ 6 درسد ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ کیسز ءِ شرح بیمناکیں حد ءَ گیشی بوتگ۔ قومی اسمبلی اسپیکر اسد قیصر ءَ گوشتگ کہ بلدیاتی گچین کاری ءَ چشیں پروش ورگ ءَ ما تصور ہم نہ کتگ، داں گڈی وہد ءَ سرپدی نہ بوتگیں کہ کئے مئے ہمراہ ءُ کئے نہ انت۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءَ پروش ورگ پارٹی ءِ تہی ردیانی سبب ءَ بوتگ۔ الیکشن کمیشن ءَ اسلام آباد ءِ بلدیاتی گچین کاری ءَ الیکٹرانک ووٹنگ مشین ءِ گرگ ءِ بابت ءَ سائنس ءُ ٹیکنالوجی وزارت ءَ نمدی نبشتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ، پہ اسلام آباد ءِ بلدیاتی گچین کاری ءَ اگاں سائنس ءُ ٹیکنالوجی وزارت ءَ چہ نجی کمپنی ءَ مشین گپت، گڑا ما آیاں قبول نہ کنیں۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ لاہور ءَ بمب تراک بوتگیں شہر پرسیگ کتگ، بلے مزن وزیر ءِ بے حسی ءُ بے دلی ءَ چہ آئی ءِ گامگیج ءَ پدر اَنت۔ ملک ءِ جاور ہال نگیگ بوگ ءِ بہتام مدام نواز شریف ءِ سرا جاں، باریں لاہور ءَ بمب تراک ءِ بہتام ءَ اثرمندیں مردمانی سرا جنت یا نہ؟ تیوگیں دنیا ءَ کرونا وائرس ءِ ہمک روچی کیسانی نوکیں ریکارڈے جوڑ بوتگ۔ دنیا ءَ 13 تا 19 جنوری ءِ روچ ءَ 30 لکھ ءَ گیش مردم کرونا وائرس ءِ آماچ بوتگ اَنت۔ اومیکرون ویریئنٹ ءِ تصدیق بوگ ءَ رند کرونا ءِ کیسانی کساس پنچ سر گیش بوتگ۔